درود به همه آنهایی که این لحظه ما را دیده ایستادند. عین حال ما در قسم نظامی 08-19 مرکز تعلیمی وزارت مدافعه جمهوری تاجیکستان قرار داریم و در این روز باصفا، در روز ارتش ملی جمهوری تاجیکستان سامانه آیله، در همکاری با فیلارمونیای دولتی تاجیکستان به نام یکشریف جوریف تصمیم گرفتیم که یک برنامه رنگین فرهنگی کنسرتی را برای سربازان و افسران این قسم نظامی آماده نماییم. امروز از تأسیس یابی ارتش ملی 30 سال سپری گشت. در این 30 سال رادمردان شجاع وطن بهر حفظ حمایه مرز و بوم وطن سینه سپر کردند. با پیوندان آن رادمردانی که بهر حمایه حفظ مرز و بوم وطن سینه سپر کردند اظهار منتدارگی میکنیم و بگذار همیشه کشور ما آباد و آرام باشد و رادمردان ما همیشه صحت باشند. بینندگان عزیز، همراه با ما به تبریک این سربازان و افسران هنرپیشه مردمی تاجیکستان محرمه شریپова و سرایندگان فیلارمونیای دولتی تاجیکستان بختیار عاقلов همراه با سنبوله علیدادova آمدند. بیایید می رویم و برنامه فرهنگی آماده نموده این هنرمندان را یک جایه تماشا میکنیم. سرول من روز ارتش ملی را برای همه شما تبریک میگویم. ما شکرانه همه شما فرزندان برومند تاجیکستان میکنیم. شکرانه فرزندای با اور و با ناموس وطن میکنیم که امروز در مرز بوم تاجیکستان عزیز شما ما را بعد خداوند مهربان شما ما را حمایت میکنید. برای همین ما از شما نداریم. شما همیشه قدردانی بکنید نرمندا را. همیشه با همین سربازاتون در صف اول باشید. سلامت باشید، زنده باشید. برای شما عنوان‌های عظیم بلنده. میگن که سربازی که من نمیگم که کیفتون میدونی، نه میگن سربازی که ارزوی گنرال شدن نداره به خیلی آدم وجود نداره. یعنی که من ارزو میکنم همه شما به همین رتبه بلندترین برسین. سلامت باشید. ترانه از کربچه برای همه شما بار دیگر سربلند باشید. خدشه بگیرم برق برق گردانمه خدشه بگیرم برق برق گردانمه دوستانی عزیز خشانی عزیز شادم که بس کران کلانه بچمه شادم که بس کران کلانه بچمه شنبه سفر رفته کشایم سفراش از خدمتی عسکری بیاید خبراش از خدمتی عسکری بیاید خبراش خدشه بگیرم و دیدم آنم سزبار خدشه بگیرم و دیدم آنم سزبار دوستانی عزیز خشانی عزیز وقتی دل و جان کنم به قربانی سراش وقتی دل و جان کنم به قربانی سراش وقتی دل و جان
کنم به قربانی سرش وقتی دل و جان کنم به قربانی سرش شنبه برش نشانی اختر زدگی 300 گلی از خریر در سر زدگی 300 گلی از خریر در سر زدگی از کر بچه ها پس دیگر سر زدگی از کر بچه ها پس دیگر سر زدگی دوستانی عزیز کشانی عزیز بی صف و دیارم و تو کشور زدگی بی صف و دیارم و تو کشور زدگی آفتاب زده در تحکی حال شمه خط آمده امروز از کر بچمه خط آمده امروز از کر بچمه خدشم بگیرم برق برق گردانمه خدشم بگیرم برق برق گردانمه دوستانی عزیز کشای عزیز شادم که بس کرم کلانه بچمه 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 کبوتری با می تویم ازم بسنگم برم راز پیش من یاری قشنگم کبوتری با می تویم ازم بسنگم برم راز پیش من یاری قشنگم تو یاری زبای منی اختری شبهای منی دولت و دنیای منی قربانی چشمم تو مرم مرم قربانی چشمم تو مرم مرم شبهای منی دولت و دنیای منی قربانی چشمم تو مرم مرم جان قربانی چشمم تو مرم مرم جان مرم مرم بیا بیا جان در کنارم مرم که تو به طاقتی تو را ندارم تو را ندارم تو را ندارم تو را ندارم تو یاری زبای منی اختری شبهای منی دولت و دنیای منی قربانی چشمم تو مرم مرم قربانی چشمم تو مرم مرم جان کبوتری با می تویم ازم بسنگم برم رازی پیشی من یاری قشنگم برم رازی پیشی من یاری قشنگم گندم درم شد نیومدم دارم چی داند چی حال دارم بچه قشلاق یاری دوست دارم دارم چی داند چی حال دارم بچه قشلاق یاری دوست دارم
باشه، بار دیگر سربلند باشه. صدقه همه شما. تاجیکستان سر هر سنگ تا بر من وطن است. تاجیکستان سر هر سنگ تو بر من وطن است. بر هر گوشه خار تو برایم چمن است. ذره خوبم اگر درس تو از بر کردم، ذره نیکم اگر حسن تو میراث من است. السلام علیکم حاضرین گرامی، سربازان و افسران شجاع وطن، بینندگان ارجمند. البته ما امروز تصمیم گرفتیم که شما اسکران و افسران شجاع وطن، رودمردان وطن، مردانی که همیشه در مرز و بوم برای حمایه حفظ کشور آماده هستید، شما را به این صحنه مبارک یعنی تأسیس یابی روز ارتش ملی صمیمانه شاد باش میگوییم. ما کارمندان سامانه اویلا امروز تصمیم گرفتیم برای شما برنامه فرهنگی را تهیه نماییم. سامانه اویلا برای خدمت‌های شایان، برای جانثاری های شما سری تعظیم فرود میاریم. همیشه سربلند باشید، همیشه تنصیحت باشید و همیشه در مرز و بوم کشور در خط اول قرار داشته باشید. عیدتان مبارک رودمردان عزیز. برای تبریک شما، برای تبریک تمام هیئت شخصی قواهای مسلح جمهوری تاجیکستان، رشته سخن را به سرمحرر سامانه اویلا معلمه عزیز، روزنامه‌نگار بسیار با تجربه، سخندان شیرین فیروزه ستاری میدیم. مرحمت معلمه. تشکر. حکیم فردوسی توسی میگوید نگاه کن بدین لشکری نامدار، نگاه کن بدین لشکری نامدار، جوانان شایسته کارزار. ز بحر بر و بوم و پیوند خویش، ز بحر بر و بوم و پیوند خویش، زن و کودک خرد و فرزند خویش، همه سر به سر تن به کشتن دهیم، از آن به که کشور به دشمن دهیم. و این بهترین توصیف است در وصف سربازان وطن، زیرا آرامی ما، آسودگی ما، آسودگی هر یک خاندان محض از شما وابسته است، از شما نمین اسکر بچه هایی که پای دفاع وطن، پای دفاع تاجیکستان عزیز هر کدام ما و شما کمر همت بسته است. و من پیش اون مادرانی که چنین فرزندان دلیر، شما بر این فرزندان دلیر و شجاع را به دنیا آوردند سر تعظیم فرود می آرم. امروز طرزی که همکارای ما گفتند، ما به نقشه گرفتیم که در روز تأسیس یابی ارتش ملی تاجیکستان، در 30مین سالگرد تأسیس ارتش ملی تاجیکستان، با شما، با اسکر بچه ها، با محافظای وطن از نزدیک یک بار صحبت نماییم، با روز و روزگار شما آشنا شویم که شما چگونه خدمت وطن مادر را به جا آورده ایستاده، چه روزگار دارید، زندگیتان چگونه است. و ما در رفت این برنامه به شما امکانیت میدیم که پیام خدا، گفتنی های خدا، حرف دل خدا، محبت خدا به مادر، به پدر، به پیوندانتان، به عروسکایی که شما انتظار هستند رسانید. واقعا هر کدام شما من باوری دارم که یک گل دختر، یک گل عروس انتظار است. من آرزو میکنم که شما صحت و سلامت با سر بلند خدمت مادر وطن را به انجام رسانیده به خانواده خود برگردید، به نزد عزیزای خود برگردید و در خانه هر کدام شما توی و تماشا شود. هر کدام به هر کدام شما پوشیدن همون جامعه دامادی میسر گردد و بگذار که از پیوند هر کدام شما باز همین 10 نفر سرباز دیگر به دنیا بیاید که تاجیکستان ما همیشه محافظ داشته باشد. ما تصمیم گرفتیم که چون در بین شما استعدادهای بلند هستند، مثلا یکی نوازنده و دیگر سراینده و دیگر امیدواریم که زیاد هستند و هر یکی شما میخواهید که پیغام خود را به پیوندانتان برسانید یا هم خدمتان خود را به این صحنه تاریخی مبارکباد گویید. اگر نفرانی که باشند خواهشمند باشند ما آنها را
ба назди балангӯяк барои табрикот барои гуфтани хеш дават менамоем. марҳамат аскар бачаҳо. мега дӯст агар таркам кунад танҳои танҳо мешавам, дӯст агар ёдам кунад султони дунё мешавам. барои ҳамин қадар ба шумо танисият умри бардавом дар хизматҳои фаъолиятатон бурдбориҳо таманно дорам ва гуфти сафармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон муҳтарам генерали артиш эмомалии раҳмон дар ҳар як гуфтаҳои худ чунин қайд мекунад. мегӯяд ки шахси бо ирода ва бо нангу ба номуз дар ватани худ ҳамчун бодар ватанро мисли як гавҳараки чашм пос медорад. барои ҳамин қадар ба шумо хизматчиёни ҳарбӣ, сарбозон, афсарон аз таҳи дил тамонаи онро дорам ки сисолагии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистонро дар арсаи ҷаҳон ҳамчун марди қавӣ, далер, шуҷоъ таманно дорем ва бар сафармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон чунин гуфтанием: пешвои миллати мо эмомалии раҳмони мо фарри шоҳид дораду аз лутфу эҳсони худо ғунчаи гул бишкуфад аз чеҳраи нурониаш ҳамчун гулҳои баҳорӣ дар дами субҳу сафо. чил қайд кардем барои омади ин наврӯзи кӯҳан ҳамчун тоҷикистон дар арсаи баланди ҷаҳон мо хизматчиёни ҳарбӣ бо ҳамин хел сарбозони шуҷои ватан метавонем тоҷикистонро ба як шукӯҳу шаҳомати хоса пос дорем ва мисли модар ҳамчун гавҳараки чашм нигаҳ дорем. як бача дар бозор банан мефурӯшад, дар бозори Гипразем банан мефурӯшад. харидорош фақат меоянд, фақат банан мехаранд. ва як саҳар меоянд ки болои коробкаи бананда ба ҷои банан наски мондагия. ва ҳама ҳайрон мешавад. иш меака банан надорӣ, мега пага биё. банан надорӣ, пага биё. бо чанд кас то бегаҳ да банан надорӣ, пага биё. баъд як рӯз чекчин меоям, як чанд соат баъд мегзара чекчин меоям. мега бача то барои банан ҷо гирифта буди, оҷа наски бировардагӣ. мега ака фаромӯш карди дина 23 феврал буд. ранҷ карда модар фарзанд пайдо мекунад, ин писарро посубони рӯи дунё мекунад. то шавад пояндаи тақдири дунё, он писар меҳри худро дар дили фарзанд он ҷой мекунад. ассалому алайкум меҳмонони муҳтарам, кормандони сомонаи оила, рафиқон, афсарон, сержантон, сарбозон, меҳмонони муҳтарам, аввалан барои вақти пурқимати худро дариқ надошта ба маркази таълимии мо ташриф оварданатон шахсан аз номи худ ва аз номи кулли ҳайати шахсӣ изҳори миннатдорӣ мекунам. имрӯз ид аст, на танҳо иди мо, иди тамоми мардуми шарафманди тоҷикистон аст. дар ин рӯзи муборак, дар ин санаи таърихӣ, ман шахсан аз номи худ, аз номи тамоми сарбозони маркази таълимӣ ҳамаи шуморо бо фарорасии 30-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон самимона табрик гуфта, фазои орому осоишта, саломатии бардавом ва рӯзгори ободро таманно дорам. чӣ гуне ки шоир мегӯяд, одамиро шод кардан он қадар душвор нест, ғайри як ҳарфи накӯ чизи дигар дар кор нест. имрӯз барои чунин сурудҳои дилнишин ки таъби моло болида хотир гардонда истодаед, бори дигар миннатдории худро баён намуда ҳамаи шумо кормандони саҳифаи оиларо хушомадед мегӯям. ташаккур. сарояндаи хушсадо, мутриби булбулово, ҳунарманди филармонияи давлатии тоҷикистон ба номи ака Шариф Ҷураев, бахтиёрҷон Окилов месарояд. мерақсем, хурсандӣ мекунем хушбахтӣ, чун имрӯз рӯзи сумост. шермардони ватан, бори дигар идатон муборак бошад.
زلفت خم خم زدایی خوشت قلم زدایی خوشت قلم زدایی آچی تخش روی شدی روی دلم خم زدایی روی دلم خم زدایی آچی تخش روی شدی روی دلم خم زدایی روی دلم خم زدایی زلفت خم خم زدایی خوشت قلم زدایی همه جویا زلفت خم خم زدایی خوشت قلم زدایی خوشت قلم زدایی چی تخش روی شدی روی دلم غم زدایی روی دلم غم زدایی زلفت خم خم زدایی خوشت قلم زدایی زلفت خم خم زدایی خوشت قلم زدایی بله همه کسا بسانا یه جویا آره جوش تو را میبینم و طبعم شود خوش اگر باری مرا گیری با آهوش تو را هرگیز نمی سوزم فراموش هی زلفت خم خم زدای تو شد قلم زدای تو شد قلم زدای چی تخش روی شدی روی دلم غم زدای روی دلم غم زدای زلفت خم خم زدای تو شد قلم زدای زلفت خم خم زدای تو شد قلم زدای چارباغی بالا هی چینار بلنده چارباغی بالا چینار بلنده لبان قشلاقی دختر نبود تو خندای لبان قشلاقی دختر نبود تو خندای رفتی نگفتی من یاره دارم رفتی نگفتی من یاره دارم در شهری کلا بیاری چون غمخوری دارم در شهری کلا بیاری چون غمخوری دارم چارباغی بالا چینار بلنده چارباغی بالا چینار بلنده لبان قشلاقی یارم نبود تو خندای لبان قشلاقی دختر نبود تو خندای بله بله حالا جوانی باید بدانی حالا جوانی باید بدانی این زندگانی یاری چون از پی دوندای این زندگانی یاری چون از پی دوندای چارباغی بالا چینار بلنده چارباغی بالا چینار بلنده لبان قشلاقی دختر نبود تو خندای لبان قشلاقی دختر نبود تو خندای بیستم از ظهر میرم سعید شکار میرم بیستم از ظهر میرم سعید شکار میرم دیدن یار میرم دل به قرار میرم دیدن یار میرم دل به قرار میرم بیننده‌های عزیز، این حال در صحبت ما قرار دارد یکی از سربازان شجاع قسم نظامی مذکور ساربان جان. ساربان سلام به شما. سلام. به خدمتتان برای روز ارتش ملی مبارک شود. رحمت. یک گفتید که شما زاده کدام نوعی هستید؟ من سرژانت خورد ساربان استانقول از ناحیه وحش هستم و این حال طولی 10 ماه می شود قریب که من در قسم حربی 08-19 مرکز تعلیمی خدمت وطن مادر را پیش برده ایستادم. پس حالا برای بیننده‌های عزیز سامانه آیله کدام سرود را شما سراییدنی؟ من سرود مادر را سراییدنی هستم برای شما سرود مادر میسرم. وطن این خودش یعنی مادر است. بله بله مرحمت میشنویم.
اگر در باغ دل محبت کاری همه بیش گفته از آن قطره بارانی مادر از غمی ما سوخته و بیماری ما ولی رفته برا او به بیابان مادر از غمی ما سوخته و بیماری ما غریب گشته برا او به بیابان مادر مادر در غمی من خون دل خوردی راحت برای من هرگز نبردی آفرین، بسیار نوازشی زیبا بود و سوربان جان پیش از پیشنهاد سرود میگفتید که نوازش این اسباب ها رو از کی آموختید؟ نوازش این اسباب ها رو من از خوردی راستی در دل من ذوق و هوس بود و ما رو پدرم در نزد خانه وای بود مکتب موسیقی بود، ما رو پدرم و برده به مکتب موسیقی سپاریدن. در آنجا من آوازخوانی رو اول یاد گرفتم. من استاد داشتم در آنجا، استاد بهترین رحمت قدر زحمت کشیدن برای من نواختن اسباب های موسیقی رو دادن، هم آموختن و آوازخوانی رو. باز از عهده نواختن کدام اسباب ها میبرید؟ من میتونم با سنتیزاتور نوازش کنم، با چنگ و نای، اکاردیون. و در خانواده هم برای اهل خانواده می نواختی؟ بله در خانه در پیش پدر و مادرم دوتار می نوازم، البته گیتار می نوازم. در این 10 ماه آنها نوازش شما رو به حد یاد کردن، سرودخوانی شما رو یاد کردن. ما از اینجا به آنها درود میفرستیم و امید بر آن داریم که این لحظه ها ما رو دیده ایستادند و همان خمار ترانه های پسرشان رو طریق یوتیوب کانال ما شکسته ایستادند. سوربان تشکر برای که به صحبت ما آمدید و برای بیننده های ما به طور ارمغان 2 سرود زیبا و یک نوازش بسیار شوخ آوردید. باشد که همیشه سلامت باشید و به شما در راه خدمت در این مرزبان مقدس برای کار و پیشروی های استوار رو آرزو می نماییم. تشکر زیاد رحمت کلان و شما هم رحمت که وقتی خود را دریغ ندانسته با من هم صحبت شدید. ما چند لحظه برای بولیده خاطری افسران و عسکران شجاع وطن قسم نظامی 08-010 وزارت مدافعه جمهوری تاجیکستان قرار داشتیم. بینندگان ارجمند، با همین برنامه فراغتی ما به انجام میرسد. بار دیگر همه شما و در سیمای شما تمام مردم شریف تاجیکستان را به افتخار 30مین سالگرد روز تأسیس یابی قواهای مسلح جمهوری تاجیکستان از نام هیئت ایجادی سامانه آیلت جه تبریک میگوییم و به تمام سربازان و افسران رادمردان شجاع وطن
خدمتی پر از بردباری را آرزو می‌نماییم. روز ارتش ملی مبارک باشد.